تمام سڄݨیں کوں، حاضرین و ناظرین کوں، سامعین کوں بالخصوص محبتیں بھریا سلام۔ نیاز مندی قبول فرمیسو۔ اڄ اساں ہک پیارے سڄݨ دی وساخ تے سانجھ کیتی پئے ہیں، جناب مقصود احمد خان ٹالپور عرف چیڑی مار، محمد خان چنگوانی آل برادی، او وی ساݙی محفل کوں سوہݨا بݨیندے پئن۔ اے خالصتاً پروگرام اساں یوٹیوب واسطے، چینل واسطے ریکارڈ پئے کریندوں۔ سڄݨو، جیویں تساں اختر عبرت کوں مشاعریں تے، پبلک تے، شادی بیاہ تقریبات دے اتے ٻہوں ہی عزت کریندو، ریسپانس ݙیندو۔ میں امید کرینداں کہ میݙے یوٹیوب چینل تے اختر عبرت تے لکھݨ دے بعد ولا ایہو جا سبسکرائب والے پاسے لڳے ویسو، ولا ٹلی کھڑکا کے سو، ٹݨو کر چھوڑیسو، سانجھ کر چھوڑیسو، تاکہ میں وی تہاݙے نال شامل حال محبت رہ ونڄاں، تساں ساݙے نال سانجھ کریسو، ڳنڈھ کریسو۔ اوندے وچ جناب عامر خان تالپور صاحب وی ساݙی سوہݨی بزم وچ موجود ٻیٹھن۔ احسان خان تالپور وی ہن تے خلیل خان مرزیاݨی، جناب جاوید جوہر صاحب ساݙے نال سانجھ کریندے پئن اور ایں پروگرام ٻہوں سوہݨا سݨدے ٻیٹھن۔ سارے دوستیں دی بارگاہ دے وچ ہک سوہݨا جیہا ݙوہڑا کھلاوݨ واسطے۔ کجھ بکھ وی ہئی، کجھ لوبھی ہم تہوں پاتری چئی می، معاف کریں۔ واہ واہ۔ مرشد۔ واہ واہ، زبردست۔ کجھ بکھ وی ہئی، کجھ لوبھی ہم تہوں پاتری چئی می، معاف کریں۔ تیݙی گھاٹی لسی ݙیکھ کریں چا ٻوتھی لئی می، معاف کریں۔ واہ واہ۔ ڳئی دید اچانک ٹنگڑیں تے، لپ گھیو دی پئی می، معاف کریں۔ واہ واہ۔ میکوں عبرت ترک تے نہ ماریں، بس پھوت بݨائی می، معاف کریں۔ واہ واہ، واہ واہ۔ زبردست۔ ہمسائے دی عزت ایں کرو، بھاویں جی آکھے سٹ مار ݙیوو۔ واہ واہ۔ ہمسائے دی عزت ایں کرو، بھاویں جی آکھے سٹ مار ݙیوو، جیڑھا ݙیکھ کے ٹھردا نہ ہووے، جتھ مل پووے ٻٹ مار ݙیوو۔ زبردست، زبردست۔ کشے ٻال یتیم دے ہتھ ݙیکھو، گھن پاسا تے جھٹ مار ݙیوو۔ واہ واہ۔ بݨو عبرت ڈرائیور ایں پکے، بھن چلھے ݙیو کٹ مار ݙیوو۔ واہ واہ، واہ۔ زبردست، واہ واہ، واہ واہ۔ غزل دے کجھ کھلاوݨ واسطے اشعار پیش کریندے پیوں ساری سڄݨیں دی بارگاہ۔ ارشاد۔ جناب مقصود خان چیڑی مار صاحب۔ ارشاد صاحب۔ کہ ڳنڈھ ستھݨی کوں رہے اوݙو وی در ہووے پیا۔ واہ واہ۔ اکثر عاشق ٹک پوندن ݙانگیں دا ݙر ہووے پیا۔ واہ واہ۔ پکیں فصلیں کوں ݙیکھو چٹی ٹنڈݨی کھا لتھی۔ پکیں فصلیں کوں ݙیکھو چٹی ٹنڈݨی کھا لتھی۔ چھوار اوسط ݙے ݙیسن رقبہ اے بر ہووے پیا۔ زبردست، زبردست، زبردست۔ چھوار اوسط ݙے ݙیسن رقبہ اے بر ہووے پیا۔ ہاں میݙا ٹنگیا ودے عرصے توں ڳالھی تھئے نسے۔ واہ واہ۔ ہاں میݙا ٹنگیا ودے عرصے توں ڳالھی تھئے نسے۔ سیر ڈھرکو دا گدھم شالا او گھر ہووے پیا۔ زبردست۔ کئو تھئی کھڑکار دی میکوں سڄݨ ویندا ݙیکھیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کئو تھئی کھڑکار دی میکوں سڄݨ ویندا ݙیکھیں۔ واہ۔ میں اتی بیلا نمی تھیندے جے شر ہووے پیا۔ واہ واہ۔ سوٹ ساوا تن تے ہا، اکھ کجلے ہس بھری۔ واہ واہ۔ آخری شعر لکھسو کہ سوٹ ساوا تن تے ہا، اکھ کجلے ہس بھری۔ خرچہ عبرت کر ٻیٹھوں، نکھتا ہے نر ہووے پیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ مہربانی دوستو۔ زبردست۔